ريم تتكللو عصب للفي كل مليون حافاش دجاز عليك هاي بخيلو نوري هاي الدلن ويو يعلل الومر جنان بكيو يعلل الومر جنان بكيو انتاي مسيني لي زبالكو زرباح بح عينا بأنوري أبينا خير باح تاكل من إليه اترخوك نكي مع شوية جدنا كلك اسكباكي حياتي مبرجقنا مع شوية نبكي محلاي محلاي وإذا محلاي إذا محلا حكي سجاسو سلام تخاتاتلتي سول ميديا دزلهم وسلامكم يبزع عندك اسكنتس إيرتراونا كور من تايمرس كلاتكم حبونا تاقراويان إيرتراويان أبزلهم وسلامكم يبزع زال علماء زخري نسواتنا أب كله كتماتاتن قطراتن عدتاتن كمون أوشت هاجر أب دياسفورا تنورو حبونا تاقراويان إيرتراويان أبزل لهم وسلامكم يبزع إذا خبرت علت هاجر سماعتات زخونة إيرترا سماعتات كل جزء وترو أب لبلايم لو مخا مبصعنا نحدثلو هاجرنا نهانصلو هاجرنا نكالاخوللي مو كلاتكم تخاتات السول ميديا بصمونا تتكاتاتلو حساب مترشا اندعدمكو لومي اب إيرترا زوعاله قالغ نبلوكم هاغراوي كونفدريشن سرعتينيات اب اسمرا بمخنيات معت سماتات إيرترا سنة طبباوي مدبات الزخري مع تطاون فتات لكسدمن كالن زتقل المدبات تخايدو وكيلات إيرينا نازريت بينن دانيال وولدون نزد على وزينا وتصطب دانايت قبريوت كتقربايا أب كتما أسمرا بمخنيات زخري 10 سنة مع سماتات إيرترا كب 10 شدشك 10 شمونت سنة زتفلالي مدبات تخايدو بز مسرت أبالات محبر متحققاز قدامي زوري هاقراوي أقلقلوتن محبر وننت تاكس زوا ماكلن ب10 شمونت سنة كاب بيت جيركس كساب مايدا منتنا إقرقو عزو دهن مكياد بسنة بباوي مسانادون سماتاتهم بحبن زكيروم حلقات غلال ستاف حيلتات مكلخال إيرترا جنرال فيليب أسولد يوهانس أبتي بأبالات محبر متحققاز قدامي زوري هاقراوي أقلقلو زتودب مدب ترغيبو أبزس معقال أب موداب ناي زخري مدباتن مقرابن كيت حاجرو مسم محدار زوبا ماكلن جنفرت مينيستر تمرتن بموههاد بلوصات تكأتي ولدوتات نمفراين زكايد وزولو تعري أمسكينو أبالات محبر وننت تاكس زوبا ماكل أبز قبر وسن سرع زخري زترغبه حلافي بعل سلطان أقرابن انسسا زقدامن كولونيل كنفهابتون بوغنو زكايد وزولو نتفتات أب أمتركيت حاجره نابكالوت كسفع زلو صنعمنت قليتوم أبالات محبر وننت تاكسي دحر مززام نايت مدب كاب كبابي بيت جيركس تفجيسوم بقند قودناتات أسمرا ناب هاقراوي بانك دم إيرترا بممراح نمبل 10 جزيوم بودوب دم لجيسوم بخالق وغن أبالات جنفر مينسترت عنا زوا ماكل نصوصا سدراس وقت نفس وقفهم شحن حموشميت النافع أبالات جمرك جنفر فروبيا دما ن10 شوعات سدراس ماتات نفس وقفهم حد شحن أفا جنزبا وحجز جيروم بتماساسالي أبالات مينستر زينا ب10 سنة أبالات بيت صحفة هقدف زوا ماكل دما ب10 سنة نتاريخ وعلون جقننتن سماعتات زنز أبارق ناي زخري مدبات أكايدوم ات ناي زخري مدبات بدراماتات قطمتات درفتاتن ترخان زتسنية يونيروم عاوي تاسو دوريم بهذه سو ببرتسان محري بتاريخ أفريقيا سلسلة جزيرة أكثر بسال سيزو بدأ ميدا تاريخ أنا عدد تدان هذا عدد تدان تميل سفارة الميدا
مرح حيدي بتصير سنة جينايو أميرا حنتي تاريخ سرحني تواصل غير أتا تواصل كم حلاف خمسين سبورت هون من أي إيركرا بيت مصر تبلش المشكلة تبع الرجال عندهم صحيحين ده هذا تواصل مستوى ده أنت لو واحد تاريخ كده المشكلة أتصل على درجة مثلها أنا أم سواتي متعمدهم تاريخ كده المشكلة حل مخابزهم بيكون نقولني عن مقابلين تاريخ استثمار زي زون قديم تقاليد ما حول بين سنوي تقاليد كميرو زي ما ميلا تصور هنا تقول الدركي جمر مثلا تصور جمير تصور إذا تعشون تاتينا شامبو زي فقط أخيه بوعيه ولا أميرة ولا إن الناس نتقاليد ما يجنبوا من أسها أزي كل زي ما بتتعامل بينما يعرف الناس نتصور أولا هذا ሻምፒዮን ኢትዮጵያ ኮከብ ስለነበረ አብዚ አፍሪካ ውስጥ ኮከብ ተለይ ተሸልመት ወራሮያን ተሰው ናጽነት አቦራሮያን ተሰው መቃዳድም ተናዝነው አብ ወራሮያን ተፊትና ዝነበርና በሐሳን ያና በአልፌንስ ኢሳት አባል ተሰው ማለት ካባል ኩሉ ናጽነት ተሰው ሳሙኤል ክብሮም ባህል ወዲ ተጋዳላይ ጋጣሚ ሓደ ይነቡ እሱን ኣብ ወራሮ የተሰሙ አጋማች ካፕተን ብልጽዋ ሚኒስትር ነበረ ፕሮፌሽናል ተጻዋቲ ኮንገና ነው ዳም ገድባጽ ሓደ ነው ተሰሙ حليفهم تسوي شغلين برهانة تولي بارانة دهرنا سنة أفغان تشكل تسوات هاي كل أفغان كان بكريستيو كان علامي كوينو صالح زنبري للاول مسير أراد ما الحمد لله ربي كابتن حياة تسوات زنبري كابتن سحنا البعثم زناز ترفعوا عن الله ربي نور تسواتهم تدرس قبل كان تابعها حل ولدات حلو حاجة نمري نقرأ أبيت بجزء الناس اللي تسوى نمري كابتن نفعت كعت نمري محمد علي دما أفغان تاكل بكشار فابريكا تسوى نمري فانوس بره حبل دما حدا خفتهم كان تكربي تبال بجزء 9 حيال كان تزنبري كو عم صراحة حد صراحة والكردمات لقاطع يا حري أذكري تصوات الزنبرة هوي ذا العالم زيون كا أقاطع ولا يتبال لباشر قاطع صايتهم التحرير كان كلابات كا تاريخ بصورة وصواتنا كا نصار ذكرن يوناتل عوض ما بقى حلو جدات قاطع تصفى وصواتنا كا بصوري زلنا زنبرة صوتته زين قامت أمجلاو بي نفسنا استوزين مسألة تسويته محمد حجي كلا بدون جنا كلا بقولنا على درجات حول ضمن ظهرت كلا يصير تكيه صورون أسودهم عمشوي بنادي مدرسة اسمها غير سامسونج lalu kita saat itu dan mana ya bina ataupun dari dalam mereka agama cerita sebenarnya بعد اسم ما حدا غلطوا من إيرتراجيو زي زوان زي كيل حدا غلطوا من تبناي عمش الجمهور أكشاف صويتها أدي سبعة ساعات تسوي نزال به زين سابيل برهانة نيجان تسوي أسبورم قبر يسوس لكلام مسلم زين جن أبي جرت بقص أجر زي كل سفلاتي كفتهم هذا ينزلون اليوم زبالة حولنا مسلم زبالة زين مسيد سعيد كفتهم في أتناوري 9 عامي
سرح ثاني أمور داتا تسعة محارم مسلمنا مسلمين تحيزون زخون قال كي هذا ورع جديد هات كان جاي تفاعل سوي ورين هات كان ورين مناسي على كلام ما يتمنى تصواتي كابتن نفعت ميدفيلد زنبري ولا أبن تاريخ ممكن زنبري هناك كا هذا كابتن جيغان سواتنا أب ما يلبسها تصوير في صوب قناتي في 19 شهر اليوم قال لي حدا سنبر أتلتيكسي اليوم سو داني كور مسكر ودافرو وكسنيا توباسات عينيرو أبتي نورو تاريخ ميتين كلتن صوتا صوتا سبي ضد كتلا أرز ميتين كلتن مش تسعر كله حنتين فليتين تسعيرو تسعرا وديو تسيو تسعرا أبوكسيس فلي ودكا تسيها نسال كبيديو ودافرو من حدا قابلنا كوين نفتي نقول نمرنا لمن إذا حدا قابلنا وديو تسيو شعيرو كان رأي أبنائي وتهدروا سلام سلام نعاكم دك حلال مريت فرنا جغانو ماصن سلام سلام نملو حزب إرترا أوشتن وصان زلق حزبي أدابي فدايحني قصاص قحلو نصالاتو زي مبركك ونانا تعقستي وانا لملم مريتن سماو سماين أبطان مدراو قيح بحرن كميال لخومن كميال لناني لي أبقت ميغط حدر لني حدر لكا حدر لكي حدر لكم حدر لنا أب عنك الهجر وخبري ناي كلهنا قال تجغنا ناي سنبتا فيدلات لبوات تجغنا بسلا سنبرات عوتنا حفاش رزين واغا خبور فيدلات حدر تسوق ورقا وسلمات نساي انكو ناي مودات لبوا حدر ذهبكا ذهبنا هاجر كتحلوا نسو بجا خيدو حزب نخروا ابت دقدق فينات فغزي بالانبسا وبومبي ادغيرو نتانك زقلسا فحفح سقعت تبل اتوش تخرسا بلاونچر غيرو مفطرا زدمسسا متان كتنبرلو إرترا نجيسا دق النبراتن محيلو بزي عود كيملسا من أسايز خيرة تمليسو ودي 7 ودي 6 بسايتو انت خونت بعلت عابقيا أب أصورز كي تفلت حاجما بقيا أب بحبت فاطمة ترحص حفت سعديا أب حادة مقابيا بحنصابي مخرا نايكلتا صبحي مانوت قداسي بحبرا بسم عم بسم الله محلا بحادة بانديرا مسقدل نايكالس حليفونو بزي حادو خرا عم بسيت وعرو حابن حليفان ريما كم قوالا نستيت خيمارت حنصاب كي تعما وناني تنكو هابتنا صالا مسكونغو چاما فاطنان ترحسنا بحانت مقابر تقبير النتو نتصر علامة فرم مسوات نيرون زيكير نيرتراو غرما اوزي تحقي تنتانا ناي تاريخ قال نايتهم سماعتا تامت نتات نازل حق اب ارتراز بس سدم حدا بتحت قوينو ناي نبس وقف غزاي بلترو بلك عقونو طلامات تفتنو قيرو ميزانو ازي تحقي يؤمنو ايؤمنو قال ديلن بسوات قمت يبلن واغا افكم حازو دلالو سواغا عداغا فصم اين فقدنا شمنا قير بزيناتنا صبوا طلامي زخ حدننو نتا شربت كنتال فقرنا قيربتنو حرر دابلنبر نحناس كمزي انا فصم زينمانو هو حجون زي تردون استغاغي خبلوز دلي صوتا مرع قلعي كونن غزا فلطون قدلي دمن عصمن تحواوي سو ايتفتن كفلي عينن محورن هيوت تخفيلي خابط انكو نفسي دك خلت هايمانوت تاكيما من حبر غاسي نسيعونانا نسومين كا نغراتنا فلسي ابرستنا انا موقنا نسايانا عمرنا فوسي سمعتم من قالوا تقبلكم زدلي اتا بريزنت خفيل وازلو منبر قاب زبنا قدلي بحصان سمينتون ايكونوتن 4 اغرات طويله نايدمن عصمن بعتي حدرس واتا بايا زلا فتني ارتراو خبر خي مسلكم كم كدا زلا اتا نايت مال خرماج حجون ابوتا يا زلا برهم تفلتو ايو بلانتي كاتي زحزنا كان يبره كي ولد خي بلايو ايتمرعون أواخلي نهاجر تبركيتو. رجيم سراهم بعد بنيان برهانة بعد مدى مسألتنا. بتناتهم سلزقونه كل سب يتراوي نزي متيزولو نايداغ منتا
ትናቶም ኣብ ሕድሮም ኣብ ኣሰሮም ስለ ዝኾነ ኢደይትካ ክንብልካ በዓል ሙሉእ ተስፋዬ ሓበታ ተዋስኦ ዝተወደ ሓንቲ ለዋሕ ተለዋሕ እዚኦም ክልቲኦም ኣሕዋት ኣብ ናይ 3 ወርሒ ክልልዮም ተሰው እዮም زقسم إيرترا هزا إيرترا ناتنا خدكون زعرو سجيرون مكرا أب عالم كتهلو زقبرو حرا ببز مزوا كودو نايصلاي فخرا نزا نفسهم حنت معتي حسيبهم لا زي فلطونن واي خن رستي اسكي زن مونبل بعمق تذكرو اجلكم لنا يوم مس نفسهم تمرمروا انبر نسمكوا زتعس نيبلهم سلا زبر عنو كاب صلاحي زحلم حزبهم كتشبط اريمو كنبر بسلام نحنا خي ابزهر لنا نهلو حضروا ما تكبيرنا ارترا قتلو بقال زي كونه بقبري كنسرحلو موارا زي خينو خون مفتوق حلالو قصونو نبلهم يوزلنا عقمنا ندعر نذكرمو كندي قرفت فتح حلفو ننفسهم زي نورو نناطنت نلقاونت كهرفو زف قبلو كم دورنا ودي تلاقي كفوفو عجب كيبولهم بجهز بهم كحلفو نبل نذكرهم بر قصيلهم إيرتراوي أوش تهلو أبدقه مزاز مزاد قسانة تصابو أيقول فنيوم نتوكر كي نقاقه بعد أفان اسرح العلمان نمك زي ابن هري زنقف زي كوانا نعيو زبري زقود لازم اللي كثيرنا يصعري سواءات كأصنو قربات نحراي بقبر السرح زت حقاقا زنبر نحافتو نحوز يقرح سريحو زي السرح زقل السمرح ناس توعد تتصابون تلو مسواتنا يترف أبزل لغا حلغا حلنا خسرحكا سدرؤهم دقهم حب قال زي كونه قزي خيوتتكا بقبر السراح صنع أبقالك نسمسي حليفهم يوم هاقر عركيبهمنا نحناتهم أسرهم زلنا كبير سيرهم حليفهم يوم قليلي نعنا حزبي أبرس لبها زغري أب 10 سنة ذكرنا خنقسن زي كوني كندقس كنتسق مسحلنا أنا مزساني كيركب ود سوق زغازني كم قدمنا نودب حدرا خين زاني انبر نسوم دعا أب تصنكر أوان اتود أدام قال هيوان اقرو نصلاعي إعلامون ببتان دكاي سدراي يبولو بجكا هاقر كدحن كي ترقادا دعو أب تفتان أوان مسوات ركباتهم وديت نبرع انتو نحنا عبترزين زهر عليه متكاز مستنتان نيد اللي سوءات نجيرهم يفتح نسهم زدليوو حقر قلبهم وساء تاريخ نسراح قالنا لحدث بزقبح قاسيلهم كعرفو دكيسهم كحدرو بعوتان الزارب نبل علنا بأسرو زحلفو مسقدل نعلل زوردة أدرع بزمانو بعد أفان سرح دك سوءات بتاريخ كحبونو سلازي حزبي حقر كار الزان بيت سمعتات واترو تتمت كاب كونات زمانو زمن بخفاعات زتمتنا حدر سوءات كي زنقعنا أي نقدس ايو قزانا قولنا إيرترا معبلا كنرئي أي نتحمل على رأي كلنا مالك هبانا زهتات سواد زقصنلو دقم كي زغتمو خيبلو خرتات قبونا نمالك كم قدمنا برز حدرا بخلان تنو نسرح حقر كتبل عليه مرال نهبونا تسريحو زدمع عد سواتي عزينا نبرتع قسينا اللو حزبي موقيتو زرتع سوات نساع حدرم قزياو شقر نرسع زقسن نقبر حقر بخلان تنأخ لمع عوتنا حفاش سمعتاتنا بقبري يدبسو نأمن تسفازقي
ዘላለማዊ ዝኽሬን ስዋዕትና ኩላትኩም ተኸታተልቲ ሶል ሜድያ ኣብዞ ዘለኹሞ ደጋጊመ ሰላምኩም ይብዛሕ ከምዚ ኣብ ርእሲ ትሪእዎ ዘለኹም ማለት እዩ ሎማዓንቲ ኣምባሳደር ናይ ኣሜሪካ ምስ መራሒ ናይ ኣሜሪካ ኣብ ዋይት ሃውስ ከም ዝተራኸበ ብዛዕባ ኤርትራ ከም ዝተዛረበ እዮም ዝሕብሩ ዘሎ ብዛዕባ ኤርትራ ደይኮነ ተዛሪቡ ኣምባሳደር ናይ ኢትዮጵያ ኣብ ኣሜሪካ ዘሎ ብዛዕባ እቲ ኣቐድም ኣቢሉ ኣምባሳደር ናይ ኣሜሪካ ኣብ ኢትዮጵያ ማሲንጋ ዝገለጾ ኢትዮጵያ ነፍሳ ክትክእል እስቲ ረድኤት ዝበሃል ከምኡውን ሓገዛት ክግበር ዝፀንሐ ኣሜሪካ 100% ከም ተቋርጾ እዚ ትእዛዝ ምስ መሓላለፈ ቶም ኢትዮጵያውያን እውን ብከምዚ ዓይነት ክኸዱ ስለዘይክእሉ ብደይ ረድኤት ክነብሩ ይክእሉን እዮም ሓንቲ ለማኒት ሃገር ስለዝኾነት ብትካቦ ከምኡ ከዓ ብምፅወታ ስለትነብር እቲ ጉዳይ ኣሻቓሊ ነይሩ ሎማዓንቲ ኣብ ዋይት ሃውስ ተራኺቦም ዘትዮም ኣለዉ እቲ ዘተ ከዓ ብዛዕባ ረድኤት ብዛዕባ ሓገዝ ኢትዮጵያ ወላ ሓደ ሽርክነት ክትገብር ኣይትኽእልን እያ ይትረፍስ በዓል ኣሜሪካ ምስ በዓል ኤውሮጳ ናይ ጊላን ተገዛእን ክሳብ ዝኾነ ግን እንታይ ነይሩ ሎማዓንቲ ናብኡ ከብለኩም አብራችሁን ሁኑ። በአሜሪካ የኢትዮጵያ ልዩ መልእክተኛና ባለሙሉ ስልጣን አምባሳደር ብናልፍ አንዱዓለም ከፕሬዝዳንት ዶናልድ ትራምፕ ጋር በነጩ ቤተመንግስት ተገናኙ። አምባሳደር ብናልፍ አንዱዓለም ነጩ ቤተመንግስት ሲደርሱ በኢትዮጵያና በአሜሪካ መካከል ያለውን የረጅም ጊዜ ግንኙነት የሚያንጸባርቅ ዲፕሎማሲያዊ አቀባበል ተደርጎላቸዋል። ይኸው የመጀመሪያ ግንኙነት በቀጣይ ጊዜያት ለሚደረጉ በርካታ ውይይቶች መጠናከር ትልቅ አስተዋጽኦ ይኖረዋል ተብሏል። ኢትዮጵያና አሜሪካ ከ120 ዓመታት በላይ የዘለቀ ጠንካራ ግንኙነት ያላቸው ሀገራት ሲሆኑ በሁለቱ ሀገራት መካከል እንደ ሰላም፣ ጸጥታና ኢኮኖሚያዊ መስኮች ጠንካራ አጋርነት ከመፍጠር አኳያ ያሉ እድሎችም ሰፊ ስለመሆናቸው ተገልጿል። አምባሳደር ብናልፍ አንዱዓለም ከአሜሪካ የውጭ ጉዳይ ሚኒስትር ማርኮ ሩቢዮ ጋርም መገናኘታቸው ነው እንዲሁ የተገለጸው። ኦኬ ናይ 120 ዓመት ምስ አሜሪካ ዝምድና ዘለዋ ኢትዮጵያ ባርያ ናይ በዓል ኣሜሪካ ኮይና ኣብ ቀርኒ ኣፍሪካ ከም መሳርሒ ክጥቀሙላ ዝፀንሑ ተዘይኮይኖም መሓዛ ኣሜሪካ ወይ ከዓ ሽርክነት ዘለዎም ኣይኮነን ናይ ባርያን ገዛእን ተገዛእን እዚ ከዓ ኣብ ሓደ አጋጣሚ ዲና ሙፍቲ እውን ገሊፅዎ ነይሩ ያለ ይመስለኛል። አሁን ሀገሮች ታዳጊ ሀገሮች እንደኛ አይነቶቹ የውጭ ግንኙነት የፖሊሲ ነጻነት ችግር አለ፣ አይኖራቸውም፣ አይፈቀድላቸው። ከፈለከው ሰው ጋር እንድትሄድ አይፈልጉም፣ ከፈለገው ሰው ጋር እንድትወዳጅ አይፈልጉም። አሁን እኛ ከኤርትራ ጋር ባለመታደል የነበረን ልዩነት አጥፋን። አሜሪካኖችና ኤርትራ መሀል ያለው ነገር ደግሞ ታውቃለህ። ከኤርትራ ጋር ያለን መቀራረብ አልተፈቀደላቸውም የሚል ነገር ያለ ይመስለኛል። አሁን ሀገሮች ታዳጊ ሀገሮች እንደኛ አይነቶቹ የውጭ ግንኙነት የፖሊሲ ነጻነት ችግር አለ፣ አይኖራቸውም፣ አይፈቀድላቸው። ከፈለከው ሰው ጋር እንድትሄድ አይፈልጉም፣ ከፈለገው ሰው ጋር እንድትወዳጅ አይፈልጉም። አሁን እኛ ከኤርትራ ጋር ባለመታደል የነበረን ልዩነት አጥፋን። አሜሪካኖችና ኤርትራ መሀል ያለው ነገር ደግሞ ታውቃለህ። ከኤርትራ ጋር ያለን መቀራረብ አልተፈቀደላቸውም የሚል ነገር የሚፈልጉ ይመስላል። ኦኬ ከምዚ ኣብ ርእሲ ትሪእዎ ዘለኹም ሓደ ካብቶም ናይ ብዕልግና ቀንዲ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ነጠፍቲ ኣሜሪካ ሎማዓንቲ ምስ ኢትዮጵያ ተራኺቦም ኣብ ዋይት ሃውስ ዘትዮም እቲ ዘተ ከዓ ብዛዕባ ሬጂም ቼንጅ ኣብ ኤርትራ ለውጢ ንክግበር ከምኡውን ኣሜሪካ እስራኤልን ንወደብ ዓሰብ ንክትህቦም ከም ዝተሰማምዑ ዝብል ኣብዚ ዓይነት ሕልሚ ከምኡውን ካብኡ ሓሊፎም ዝገብርዎ ነገራት የለን። ኢትዮጵያውያን ማለት እዚኣቶም እዮም። እታ ኢትዮጵያ ትበሃል ግን የላን። ናብ ዋይት ሃውስ ዝኸዱ መሸማዕ ረድኤት ዘይቲ ከምኡውን ባጀት ከምኡውን ዝተፈላለዩ ሓገዛት ምልማን እንተዘይኮይኑ ካልእ ኢትዮጵያውያን ቁም ነገር ዝበሃል ነገራት ክንደየናይ ከይህልዎም ኢልኩም ትግምቱ ሰባት ወላ ሓደ እዚኣቶም ምዉታት እዮም። ምዉታት ናይ ምዉታት ማዕረ ክንደይ ግን እቲ ሓሶት ዘየለ ማለት ኣብቲ ማሕበራዊ ሚድያ መፂኻ እውን ምስ ትናትካ ሒዝካያ ዘለካ ፖዚሽን ስልጣን ዘይከይድ ፅሑፉን ዘረባን ክትርኢ ከለካ እዞም ሰባት እዚኣቶም እምበር ከጥዕና ኣለዎም ድዩ ከምኡውን እምበር ከዞም ሰባት እዚኣቶም በርኣያ ስላሴ ዝተፈጥሩ ሰባት ድዮም ኣብ ምባል ደረጃ ኢኻ ትበፅሕ። እዚ ከዓ ውፁእ ሓሶት እዩ። እንታይ ደኣ እዩ ነይሩ እቲ መኸይዲኦም ብዛዕባ እቲ ሽግር ኢትዮጵያ ኣጋጢማ ዘሎ ናይ ረድኤት ልዕሊ 20 ሚልዮን ናይ ተፀባይ ረድኤት እዩ። ህዝቢ ኢትዮጵያ 20 ሚልዮን ኣብዚ ሕጂ እዋን ኣብ ሓደጋ ይርከብ። ከምኡውን እቲ ባጀት ናይ ትምህርቲ ከምኡውን ናይ ሕክምና ቀፃሊ ዝግበር ዘሎ ሰላማዊ ሰልፊ
ገንዘብ ሓገዝ ንምሕታት ዝተገብረ ተዘይኮይኑ ካልእ እትስምምዕ ኣይነበረን እዚ ከምዚ ኢሉ ከሎ ከዓ ገለጹት ዶክተር ጊዲዮን ከተለያዩ ሀገራት ጋር የኢትዮጵያ ማሳይ ስራዎችን ለህዝብ ተወካዮች ምክር ቤት የውጭ ግንኙነትና ሰላም ጉዳዮች ቋሚ ኮሚቴ አቅርበዋል። ባለፉት 11 ወራት የኢትዮጵያን የባህር በር የማግኘት ፍላጎት እውቅናና ተቀባይነት እንዲያገኝ ተሰርቷል ብለዋል። በታላቁ ህዳሴ ግድብ ዙሪያ ይሰነዘሩ የነበሩ ሐሰተኛ ፕሮፓጋንዳን በመመከት ጉዳዩ በተባበሩት መንግስታት አጀንዳ እንዲሆን መደረጉም ገልጸዋል። የተፋሰሱ ሀገራት የህዳሴ ግድብን በመጎብኘት የተሳሳተ ግንዛቤን እንዲይዙ የሚደረገውን አፍራሽ ፕሮፓጋንዳ ለመቀልበስ ግድቡ ለቀጠናው ምን ያህል ጠቀሜታ እንዳለው እንዲገነዘቡ ለማድረግ የዲፕሎማሲ ስራ ተሰርቷል። ከነሱም በተጨማሪ ተቀማጭነታቸው አዲስ አበባ የሆኑ ለዚህ ጉዳይ የተለየ ጠቀሜታ ሊኖራቸው ይችላሉ ተብሎ የተገመቱ የተመረጡ ሀገራት ዲፕሎማቶችም በግድቡ ጉብኝት እንዲያደርጉና ተገቢውን ግንዛቤ እንዲይዙ ለማድረግ ጥረት ተደርጓል። የሁለትዮሽና የባለብዙ ወገን ግንኙነቶችን በማጠናከር የሀገሪቱን ብሔራዊ ጥቅሞች እንዲከበሩ መሰራታቸውን የገለጹት ዶክተር ጊዲዮን ከተለያዩ ሀገራት ጋር የኢትዮጵያን ብሔራዊ ጥቅሞች ማስጠበቅ የሚያስችሉ ስምምነቶችም ተደርገዋል ብለዋል። የባለብዙ ወገን መድረኮችና ግንኙነታችንን በተመለከተ በ79ኛው የተመድ ጠቅላላ ጉባኤ ንቁ ተሳትፎ ተደርጓል። እንዲሁም በተመድ የሰብአዊ መብቶች ምክር ቤት የ171 ሀገራትን ድጋፍ በማግኘት ተመራጭ ሆነናል። የምክር ቤቱ አባል ሆነን እያገለገልን እንገኛለን። በህዝብ ተወካዮች ምክር ቤት የውጭ ግንኙነትና የሰላም ጉዳዮች ቋሚ ኮሚቴ አባላት ኢትዮጵያ የባህር በር የማግኘት ጉዳይ ተጠናክሮ ሊቀጥል ይገባል ብለዋል። የአማራጭ ወደብ ፍላጎትና የባህር በር አክሴስ ቱ ዘ ሲ የማግኘት ጥያቄ ለሀገራችን የህልውና ጉዳይ መሆኑ ይታወቃል። ስለሆነም ሀገራችን ኢትዮጵያ የባህር በርና የወደብ አማራጭ እንዲኖራት ለማድረግ የዓለም አቀፍ ሕግን ተከትሎ በሰጥቶ መቀበል መርህ መሰረት እየተሰራ ነው። አሁን ያለበት ደረጃ ምንድን ነው ቢገለጽልን ማለት ነው። ይሄ ጉዳይ የሀገራችን የህልውና ጉዳይ ነው። ከማን ጋር ምን መሰራት አለበት የሚሉትንም ጉዳዮች ከጎረቤቶቻችንም ከሩቅም ከቅርብም እየተነሳ ያለ ጉዳይ ስለሆነ በፊት ስንከተለው የነበረው የውጭ ጉዳይ ፖሊሲ እና ከዲፕሎማሲ አንፃር ስናይ በእኛ ጉዳይ ላይ ነው እሺ ሆኖ ሲነሳ የነበረውና ከዛ ዘለል ተብሎ ይሄ ጉዳይ እንደ አንድ ሹ መነሳቱና ያስፈልጋል የሚለው ነገር መመዝገቡ በራሱ ስኬት ነው። መካከለኛው ምስራቅ በአስቸጋሪ ሁኔታ ውስጥ ያሉ ዜጎቻችን ቁጥር ቀላል አይደለም። በስርና እንግልት ውስጥ ያሉ እንዲሁም ከሞት ጋር የተጋፈጡ ዜጎቻችን ለመታደግና ለዚህ ችግር ዘላቂ መፍትሄ እንዲያገኝ ለማድረግ በኤምባሲዎቻችን በቆንጽላዎቻችን ምን እየተሰራ ነው ያለው? ችግር ገጥሟቸው ያሉትን በእስር እና በተለያዩ ጉዳት የደረሰባቸውን ወደ ሀገር ቤት የማስመለስ ቅድም እንደተባለው ከ130 ሺህ በላይ ሰው ወደ ሀገር ቤት እንዲመለስ ተደርጓል። ይህ ሰፊ ውጣ ውረድና አንዳንዶቹ ፍርድ ተፈርዶባቸው በእስር ቤት የሚገኙ አንዳንዶቹ ደግሞ ታሞ እና ብዙ ችግር ውስጥ ያሉት ዜጎቻችን ናቸውና ይሄኛው ነው አንዱ ስንሰራ የነበረው። በህዝብ ተወካዮች ምክር ቤት የውጭ ግንኙነትና የሰላም ጉዳዮች ቋሚ ኮሚቴ ዋና ሰብሳቢ ዶክተር ዲማ ነጋው የኢትዮጵያን ብሔራዊ ጥቅም ለማስጠበቅ እየተከናወኑ ያሉ ስራዎች ጉዳይ ተጠናክሮ ሊቀጥል ይገባል ብለዋል። የአማራጭ ወደብ ፍላጎትና የባህር በር አክሴስ ቱ ዘ ሲ የማግኘት ጥያቄ ኦኬ ከምዚ ትሪኦም ዘለኹም ማለት እዩ ጢሞቴዎስ ስቁኢሉ ሓደ ዘይረብሕ ሰብ እቲ ናይ ኢትዮጵያ ዘሎ ኣመራርሓ ማለት እዩ እቲ ናይ ወደብ ዝብል ጥያቄ ወይ ከዓ ሕቶ ክንቁፅሎ ኢና ጠጠው ኣይንብል ኢና ክሳብ እቲ ወደብ ዘይረኸብና ዝብል ኣባሃሃላ እዚ ኣይትሕለሞ ወይ ከዓ ተዘይዘከርኩሞ ካ ይሓይሽ ካብ ምባል ሓሊፍካ ካልእ ትርጉም ዝወሃቦ ኣይኮነን። I know there's been discussion here about Ethiopia's desire for a seaport. Obviously, we don't change international boundaries almost ever. Okay, ከምዚ ብሰምዓኹም ወይ እቲ ሕልምታት ቀጻሊ ዘሎ እቲ ምሕላም ከም ድልያትካ ክትሓልም ትኽእል ኢኻ ብኣካል ከይድካ ግን ክትረኽቦ ትኽእል ኢኻ ዝብል ሕቶ የለን። እቲ ሎሚ ኣብ ዋይት ሃውስ ዝኣተኹሞ ከዓ ረድኤት ከምኡ ከዓ ዘይቲ መሸማዕ ወዲ መሸማዕ ተዘይኮይኑ ካልእ ኣይኮነን ነይሩ እቲ ኣጀንዳ ብዛዕባ ወደብ ዝብል ኣዘራርባ ግን ክትብሉ ትኽእሉ ኢኹም ኣብ ተግባር ግን ዜሮ ኢኹም
ክትገብሩ ኣይትኽእሉን ኢኹም ዝብል እሙንቶ ጥራሕ ደይኮነስ ከምኡ ጌርኩም ተዛዘብኩሞ ይሓይሽ ኢና ንብል ንሕና ከም ኤርትራውያን ዘለኣለማዊ ዝኽሪ ንስዋኣትና ብዙሕ ሰነዳት ነይሩ ግን ሎሚ ቁርብተይ ርዝን ስለ ዘሎ ትዕለቱን ከቢድ ስለ ዝኾነ ትዕድለት ክንዛረብ ኣይንደልን ግን ዜና ስለ ዝኾነ ኣብ ኮለና ድርቢ ኣቢልናልኩም ክንከይድ ክቡራት ተኸታተልቲ ሶል ሚድያ ናብ ኩሉ ንክባፅሕ ላይክ ሸር ሳብስክራይብ ኣይትሕመቑ እንዳበልኩ ዘለኣለማዊ ዝኽሪ ንስዋኣትና የቐኒየለይ ሰሰናይ Molgere, mabina, kadamo bina, hal madafina, mabina inabale, abaya ambile, seheda iraba, inkisai muda, mabina inabale, abaya ambile, setanai sehole.